حسن صباح قال: في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا دائما حتى تسكن أرضك طوعا وتمتعا فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرجهم. جنت دے وچ جو نیک خواہشات ہن، مولا اپݨی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ دعا دی قبولیت واسطے ہک منٹ سماعت۔ اللهم صل۔ نعرۂ حیدری۔ اجازت ہے مجھے کہ قرآن پاک دی ہک آیت ہے، تساں تمام لوگاں نے سݨی ہوسی، جیں نہیں سݨی، او سݨ گھنن۔ خالق کائنات فرمیندے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ میں جن اور انسان کوں ایں وجہ کنے خلق کیتے جو او میݙی عبادت کرن۔ نال نال ٻولے سو میں شاعر ہاں، شاعری وی پڑھاں ہاں، لیکن حافظ قرآن وی ہاں۔ اگر قرآن دا حوالہ نہ ݙیواں تاں میݙا ضمیر میکوں ملام کریندے۔ جو 8 ہزار برباد کیوں کیتے نہیں اگر پڑھ ہی نہیں سڳدا۔ نال نال ٻولے سو، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ میں جن اور انسان کوں ایں وجہ کنے تخلیق کیتے جو او میݙی عبادت کرن۔ خمینی صاحب، جہالت دا جنگل کراس کرݨ دے بعد میکوں عقیدت دی اکھ ملی ہے، پتہ لڳے جو عبادت کیڑھی ہے۔ نال نال ٻولیندے ہاسو جو عبادت کیڑھی ہے، قبلہ سئیں، کہ عبادت کوں میں ݙٹھے، جتنا وی عبادتاں ہن، روزہ ݙٹھے میں بیمار، روزے کنے بری تھی چکے، ہک عبادت ایجھی آئی۔ اچھا، ہݨ حج، حج امیر کر سڳدا، غریب نہ کر سڳدا۔ اے عبادت ہی پوری نہیں تھئی۔ ہاں بھئی، ہݨ آ ونڄو نماز دے اتے، نماز 24 گھنٹے چ 1 گھنٹہ بݨدے، میں کہ او کیڑھی عبادت ہے جیندی وجہ کنے اللہ ساکوں تخلیق کیتے؟ ٻولیندے ہاسو، او کیڑھی عبادت ہے جیندی وجہ کنے خالق ساکوں تخلیق کیتے؟ او رسالت مآب دے فرمان ملین۔ سرکار فرمیندے، مٹھا مدنی، مخلوق ٻہوں آہدی ہے، مٹھے مدنی دی فرمان نہیں منیندے، کیونکہ رسول کوں ٻہوں مخلوق منیندی ہے، میں مولا علی پاک کوں ٻہوں مخلوق منیندی ہے۔ میں ہر جھلی قوم دے فرد کوں آکھݨ چاہنداں کہ مولا علی کوں نہ منو، مولا علی دی منو۔ جیو سئیں، سلامت رہو۔ رسالت مآب کوں منو، رسالت مآب دے فرمان منو۔ رسالت مآب دے فرمان کیڑھے ہن؟ مدینے والا سید فرمیندے کہ علی پاک دا چہرہ ݙیکھݨ عبادت ہے۔ پچھے میݙا کجھ وجود ٹھہرے، کجھ عقیدت دی اکھ ٹھہری ہے، بھئی ٻہوں کجھ نظر آندا پئے، اللہ جیڑھی وجہ کنے خلق کیتا ہا۔ جو علی پاک دا چہرہ ݙیکھݨ وی عبادت ہے۔ بھئی ٹھیک ہے، چہرہ تاں انہیں لوکیں ݙٹھا جنہیں کوں سرکار میسر ہا، سرکار فرمائے میݙی آل وی تاں تہاݙے ہاں موجود ہے، انہیں کوں ݙیکھݨ وی ساکوں ݙیکھݨ ہے۔ جیو جیو، اے کجھ لوک ٻولیسن، ہر بندہ نہ ملیسی، کیونکہ زوال صاحب جیڑھا ݙسدا ہے اونوں مندا نہیں، جیڑھا نہیں ݙسدا اونوں مندا ہے۔ اے انسان دی فطرت، کیونکہ گھر والے سید دی قدر ہے کائنا، ٻاہر والے کوں مولا مشکل کشا دے نال۔ تساں محنت اپݨی آپ وی کرو۔ او قبلہ سئیں، ٻہوں سارے لوگ ایجھے ہن مرشد کہ او چائی ودن قینچی۔ کیڑھی قینچی؟ جیڑھی منڈی اچ وپاری چائی ودے ہوندن۔ ٹھیک ہے، او تاں بھیݙے دے ایہو کتریندن۔ ہݨ میں جملہ آکھݨ چاہنداں، او وی بھیݙاں ہن جیڑھے اپݨے پچھ کتروائی ٻیٹھن، اپݨے پر کتروائی ٻیٹھن عقیدے دے۔ امام زمانہ جو تیکوں سݙیسی، او تیݙا عقیدہ پرواز کریسی۔ اے تاں ملاں کنے کتروا ٻیٹھے، پرواز کیڑھی چیز نال کریسن؟ سمجھ آندی پئی ہے؟ مل کے ہک نعرہ سݨو، نعرہ حیدری۔ ایہو پیغام ݙیوݨا چاہنداں جو اپݨا عقیدہ محفوظ کر۔ ملاں پنڈت جیویں گوڈل اچ داݨے نہیں سٹݨے پوندے، او کبوتر عقیدے والے تہاݙے پر کیتن کتر۔ ہݨ تہاکوں جتھاں داݨا سٹیندے، تساں اتھائیں ونڄ ٻاہندے ہو۔ خبردار، اپݨا عقیدہ محفوظ رکھو۔ عقیدہ ٻہوں قیمتی ہے۔ اے ہر ایرے غیرے تے ہر ندو خیرے دی بک بک توں بچ ونڄ تے وقتی سنبھل ونڄ۔ جے ملاں دی موذی بیماری توں بچدیں، امام زمانہ دے ٻوہے کوں مل ونڄ۔ اڳوں ہݨ بات سݨسو، علی والا تھی کے وی نادان ٻیٹھیں، تئیں کنوں بہتر ہیوی پستے ول ونڄ۔ اے کل پل صراط اتے کل تیکوں پوسی، تیݙی مرضی اڄ ونڄ، تیݙی مرضی کل ونڄ۔ اے کل پل صراط اتے کل تیکوں پوسی، تیݙی مرضی اڄ ونڄ، تیݙی مرضی کل ونڄ۔ جیڑھے تیکوں آہدن حشر ݙینہہ حساب ہے۔ نیاز حسین آخری جملہ نال توجہ کرو۔ جیڑھے شیخ آہدن حشر ݙینہہ حساب ہے۔ میں ڳالھ کھولاں چا، جیڑھے شیخ شوخیاں تیکوں کھڑ ݙکھیندن، توں ݙس اوں عدالت دا جج وی علی ہے۔ اوئے اتھاں چنڳے چوکھے ایہو کھڑ اکھیسن جو کل وی علی ہا تے اڄ وی علی ہے۔ حیدری۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ جتنا وی فضائل پڑھیا ونڄے، اگر مصائب دے ݙو جملے نہ پڑھے ونڄن تاں اتنے تک حاضری مکمل نہیں تھیندی، کیونکہ شام حسین جیڑھی سفر کر کنے آندی ہے، فضائل تاں اساں تساں کنے او ہزار گنا، پتہ نہیں، میں کوئی ایندی تعداد نہیں کر سڳدا جو حسین بہتر ساں کنے پڑھ سڳدی ہے۔ انہاں دا اپݨا ذکر ہے، او آپ ناطق قرآن ہن۔ ساݙے کول او لفظ ہی کائنی جو اساں انہاں دے فضائل وچ پڑھوں۔ تاں اگر مصائب دے ݙو جملے نہ پڑھے ونڄن تاں حاضری مکمل نہیں تھیندی، کیونکہ او حسرت گھن کنے آندی ہے، امام حسین کوں رووݨ کوئی آسان نہیں۔ مولا تہاݙی ہے قبول فرماوے۔ اگر آسان ہووے ہا تاں سین پاک آپ ہی رووے ہا۔ او حسرت جیڑھی گھن کنے آندی ہے، او تہاݙی ایں ہنج دی خاطر آندی ہے۔ تے اے وی میں ہک پیغام ݙتی ونڄاں، پہلے تہاکوں معلوم ہوسی، اگر نہیں معلوم تو ہݨ معلوم کر گھنو جو عزادار ہن پاک سین دی دعا۔ عزادار ہن پاک سین دی۔ 2 منٹ ہی ہے آخری، لیکن میں پیغام نصیب کرو جو سین پاک دی دعا ہن عزادار، او دعا کیویں ہن؟ ہݨ جیڑھا روندے او کیا مولا دے زخمیں دا مرہم بݨدے؟ او مرہم تاں بݨدے جو کیویں، جو جیڑھے ویلے فضائل اور مصائب دا معراج ہووے، جیڑھے ویلے فضائل اور مصائب دا معراج ہووے، اوں ویلے عزادار دے اتے اوجب ہے جو اپݨے وارث پاک دے ظہور دی دعا منگے۔ او دعا تاں ہے، سین پاک دعا منگی ہے نا، تساں وی، تہاݙے واسطے اوجب ہے، لازم ہے جو تساں اپݨے وارث دے ظہور دی دعا منگو۔ بس میں ہک روایت پڑھداں، اوندے آخر دے اتے مصائب ہے، جیڑھی ہنج سائیں ݙیوݨی ہے، او تہاکوں نصیب تھی ویسی۔ امام حسن دی بارگاہ وچ مدینہ دے کجھ بندے آئے، انہیں آ کے عرض کیتی کہ مولا، ساݙے ہاں ہک فوتگی تھی ڳئی ہے، او مسئلہ وی ساکوں ݙسو، ہک مسئلہ ہے، تے نال جیڑھا نا تساں آ کے جنازہ وی پڑھاؤ۔ نیاز حسین توجہ کرݨی ہے، فوتگی تھی ڳئی ہے، تساں آ کے جنازہ ہی پڑھاؤ تے مسئلہ ہی ݙسو۔ امام حسن فرمائے جو مسئلہ تہاݙا کیا ہے، پہلے تساں اپݨا مسئلہ تاں ݙسو۔ انہیں آکھیا مسئلہ اے ہے مولا جو بندے کوں فوت تھئے ہوئے ٻہوں سارا وقت گزر ڳئے مگر اوندیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ جیڑھے پہنچ چکے ہو، مولا تہاݙی ہے قبول فرماوے، جو فوتگی تھئے ہوئے ٻہوں سارا وقت گزر چکے، او جیڑھی میت ہے، اوندیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ طبیبیں کوں ݙکھائے سے، اوں وقت دے جیڑھے ڈاکٹر حکیم ہن، انہیں کوں وی ݙکھائے سے۔ مگر ایں لاش دیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ تاں مولا حسین پہلے پہلے جیڑھا جملہ فرمائے، او تیݙی ہنج واسطے کافی ہے۔ سرکار فرمائے، کیا اوندی دھی مدینے توں ٻاہر نہیں؟ مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ سرکار فرمائے، مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ سرکار فرمائے، جی میں لکھ واری پڑھداں۔ سرکار دی بارگاہ اچ بندے جیڑھے ہن نا، انہیں عرض کیتی کہ مولا پاک، اساں ڈاکٹریں کوں وی ݙکھائے، جیڑھے حکیم ہن انہیں کوں وی ݙکھائے سے، مگر لاش دیاں اکھاں بند نہیں ہوئیاں۔ تاں سرکار فرمائے، کیا ایندے جیڑھے لاش ہے، اے بندے دے رشتے دار تاں اپݨی جاہ تے، کیا ایندی دھی تاں کتھائیں ٻاہر نہیں؟ انہیں رو کے عرض کیتی ہے، جی ہاں مولا، ایندی ہک دھی ٻاہر ہے۔ تاں سرکار فرمائے، جتنے تک ایں لاش دے اتے ایندی بیٹی نہ آسی، اتنے تک ایندیاں اکھاں بند نہ تھیسن۔ بس ایہا اڳلی ہک جملہ سݨ چا نیاز حسین، ایہا ہک جملہ تیکوں آپ کوں پہلے وی ہے، لیکن میں ولا یاد دہانی کرویندا پیاں۔ کربلا توں شام تک امام حسین دیاں اکھاں بند نہیں ہویاں۔ مولا تہاݙی ہائے قبول فرمائے۔ کربلا توں شام تک امام حسین دیاں اکھاں بند نہیں ہویاں۔ تے جیڑھے ویلے مولا سجاد دی بارگاہ وچ انہیں آ کے عرض کیتی ہے کہ تہاݙی بھتریجی روندی ٻہوں ہے، مستورات وچ ہک 4 سال دی ٻچی ہے جیڑھی ٻہوں روندی ہے، تے روندے روندے سمدی نہیں، تے نال جیڑھا تاں امام حسین دیاں اکھاں وی بند نہیں ہویاں۔ تاں امام پاک اوں ویلے فرمائے رو کے، کیا فرمائے کہ او 4 سال دی معصوم کوں یا امام حسین دا سر ݙے ݙیو، یا جتھاں امام حسین دا سر ہے، 4 سال دی میری بھتریجی اتھائیں گھن ونڄو۔ جیڑھے ویلے امام دی بارگاہ اچ اے سݨ کنے ڳئے تاں انہیں امام حسین دا سر ݙتے 4 سال دی پاک سیݨ کوں۔ جیڑھے ویلے سیݨ پاک اپݨے بابے کوں ہاں نال لائے، اوں ویلے مولا حسین دیاں اکھاں بند تھی ڳئیاں۔ لعنت اللہ علی الظالمین، لعنت اللہ۔ جناب لغاری صاحب، زیر منبر حسن خطیب آل محمد جناب علی حسن حیدری آف تحصیل مریدکے، ضلع لاہور، اور انہاں دے فوراً بعد ذاکر آل محمد ساجد حسین بخاری آف تحصیل لاہور۔ صلوات واجب علی کافی حضرات، سارے حضرات بلند آواز سے۔